السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ البقرہ کا 25 رکوع یعنی دوسرے سپارے کا 9واں رکوع تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحج، یہاں پہ لام کو قلقلہ نہیں پڑھنا، نہیں پڑھنا، الحج اشہر معلومات۔ فمن، یہاں پہ اخفاء کا قاعدہ ہے، فمن فرض، وا کو موٹا پڑھنا ہے اور ضاد کو بھی موٹا پڑھنا ہے، فیہن الحج فلا رفث، را کو موٹا پڑھنا ہے، ولا فسوق ولا جدال فی الحج وما تفعلوا من خیر یعلمہ اللہ، اللہ کا نام موٹا پڑھیں گے، وتزودوا فإن خیر الزاد التقوی واتقون، یا یہ جو واو ہے اس کو پڑھنا نہیں ہے، یہ صرف لکھنے کی صورت میں ہے، حمزہ پیش او پڑھنا ہے، او کو لمبا او نہیں پڑھنا، یا اولی الالباب، با کو قلقلہ پڑھنا ہے، لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله غین کو قلقلہ نہیں کرنا، تاغ نہیں پڑھنا، تغفر اللہ ان اللہ غفور رحیم فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من یقول، من نہیں پڑھنا، من یقول نہیں پڑھنا، من یقول ربنا آتنا فی الدنیا، یہاں پہ نون کو صرف ظاہر کرنا ہے، اظہار مطلق کا قاعدہ ہے، پہلے ہم پڑھ چکے ہیں اظہار مطلق کا قاعدہ، صرف نون کو ظاہر کرنا ہے، لمبا نہیں کرنا، فی الدنیا یعنی غنہ نہیں کرنا، فی الدنیا وما له فی الآخرۃ من خلاق، قاف کو قلقلہ پڑھنا ہے، ومنہم من یقول ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اولئک لهم نصیب مما کسبوا واللہ سریع را کو باریک پڑھنا ہے، سریع الحساب واذکروا اللہ فی ایام معدودات فمن تعجل فی یومین
فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل. لام کی آواز دینی ہے تاکہ اس کی ادائیگی ہو تھوڑی ساری. والنسل واللہ لا يحب الفساد. وَإِذَا قِيلَ لَهُ اتَّقِ اللَّهَ یہاں پہ اللہ کا لام باریک پڑھنا ہے. اتَّقِ اللَّهَ أَخَذَتْهُ الْعِزَّةُ بِالْإِثْمِ فَحَسْبُهُ جَهَنَّمُ وَلَبِئْسَ الْمِهَادُ. جھٹکا دینا ہے. وَلَبِئْسَ الْمِهَادُ. وَمِنَ النَّاسِ من یشری را کو باریک پڑھنا ہے. نفسہ ابتغاء مرضات اللہ یہاں پہ بھی اللہ کا لام باریک پڑھنا ہے. واللہ رؤوف بالعباد. یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. فَإِن زَلَلْتُم مِّن بَعْدِ مَا جَاءَتْكُمُ الْبَيِّنَاتُ فَاعْلَمُوا أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ. هَلْ يَنظُرُونَ إِلَّا أَن يَأْتِيَهُمُ اللَّهُ فِي ظُلَلٍ مِّنَ الْغَمَامِ وَالْمَلَائِكَةُ وَقُضِيَ الْأَمْرُ وَإِلَى اللَّهِ. پہلا لام باریک ہے دوسرا موٹا. وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورُ. بسم اللہ الرحمن الرحیم. الحج اشہر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا
فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق ومنهم من يقول ربنا آتنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور صدق الله العظيم.